دوستو، اے کہاݨی ہے، ول نکے کاکے تے وݙے کاکے دی دھاں پٹیندا ٻیٹھے تے ولا اتھاں لڑ پن۔ اے میرا گھا کیوں چائی وینی؟ کیا ہے؟ میں لگے نا بدمعاش ہے کیا ہے؟ واہ واہ، شکل ݙیکھ، سکی لکڑ۔ آپ دی ساری توری ہووے۔ بٹھل دے منہ والا، میرا گھا رکھ ݙے، میرے جانور بکھے کھڑن، میں گھر ونڄݨے۔ نہ تیرے وی ڈگی چلی کھڑی ہووے، چپ کر دے۔ کلفی دے نہ کلا، چپ کر کھڑ۔ دماغ نہ خراب کر۔ بڑا توں علاقے دا بدمعاش ہے۔ میں ڄاݨدا میں تیکوں۔ شکل تھی۔ یار دماغ کیوں کرے یار، میرا ہی گھا ہے نا۔ گھا میرا ہے، توں کیوں چائی وینی؟ پاگل ہے توں، اتھوں کیا بدمعاش ہے؟ لیکن مزدوراں دا تاں ایہو حال نہ کیتا کر، اساں غریب بندے سے۔ یار میں علاقے دا بدمعاش ہے تے گھا جاتے میں کیوں؟ توں گھا میݙا رکھ ݙے، میں تیݙی بدمعاشی تھیں کر کڈھ ݙیساں۔ میں منٹ والے بغیر گھا رکھیساں۔ یار۔ وہ اے تو 5 مرلے میں کیتی کھڑا مو نے نشیر خمان کو۔ کیا یار، گھا میرے یار۔ گھا میرے یار۔ یار میں نشیر خمان کو کیتی کھڑا تھا۔ یار او میکوں ویچیسا، آپ ڄلدے سے کٹھے ہونے۔ او کنے بھڄ کے وائے نہیں دماغ خراب۔ یار توں گھا، تساں گھا تاں میکوں ویچا ہوے تے اے کیویں آ ڳئے؟ یار توں گھا ویچ۔ یار توں میکوں نہ ویچا ہوے۔ یار میں تے تیکوں ویچا ہم، ہاں وہ پیسے تیرے کولوں میں گھدا ہم۔ اے کیا؟ نہ میں نہ کیتی کھڑا میں۔ اڄ رات ہݨ آپ ہی کوں کٹوں۔ اے تاں میکوں کٹے تے نہ بھڄو اے۔ کھڑ۔